بسم الله الرحمن الرحيم خوش كبرايت خوش تفيا السلام عليكم ورحمة الله وبركاته بحل كافتنا ابونا سروري پیغمبر محمد صلى الله عليه وسلم طيبك كرت پیغمبر صلاة خود سر وقت تقوتي تبوي بروجي دوشان بي پیغمبر عليه الصلاة والسلام قوتي ذاك يوم ولدت فيه او روجك خود استوي روجي دائم يعني دف پیغمبر خوب خود صلاة خود سر من روجك بايا بقدرة موضوع أوي جدلات تذكرنو دل بتنا إيش واندنو أفا بدعية وأفا ناتشي بتنو أفا موضوع براب دعوية أف دعوة أم جانا خو خري السر أخلاق وروشتو بينقافت بيغمبري صلاة وتخل السر من فيت بوريني نبس رجا كبتني ونبس ويرجى تشتكي نشرعي بكين وتشتكي خلته مخالف شريعتي بكين وإنما مدام بيغمبر صلاة وتخل السر من دفيا بقدره صحابة كريا بيغمبري كريا صلاة وتخل السر من نكريا موضوع أفا كم ما نعجينا هاتينا أفا شوكي عادة طالتين بو خيرة دعوة دو مصلحة دعوة دو تو بيرا خلقي بيغمبري بيني عليه الصلاة والسلام أخلاقي ويا جوان روشتي ويا جوان هلوستيت وي جيانا وي مخابن قنجو أو جيانا قلق ورومانة قلق مروفا بخين درست قدري بيغمبري خو نظان عليه الصلاة والسلام جيانا وي نخان بيت قلق برتوك خان بن برتوكك نخان بيسر جيانا بيغمبري صلاة خود السر بن لقد كان لكم في رسول الله أسوة حسنة پیغمبر صلاة خود السر من محتاجة تبخو بكيا وقتا كتو بابي كده چوه بابي نيكي يقل كتا كتش هبن دي چوه سرده يقل كتش تخوكي پیغمبري سرده دي چوه تكر عليه الصلاة والسلام هكتا تأذيد زاروك هبن كتشوه لقل زاروكا هكتا دان عمرو دي باب چوه لقل دان عمرا هكتا هفال هبن پیغمبر قل هفال تخوي چوه عليه الصلاة والسلام تا دجمن هبن قل قل دجمن تخوي چوه پیغمبر صلاة خود السر بن مزنات یک بو قلق مزنات نف خود حوان بون و انك لعلى خلق عظيم خود شاده ی بودت محتاج شاده ی کیدیه اخلاقت قلق مزنه یه امریکی نشیخو کره ای که وقتی کتب چه کری اندکا دنگت خوب لدکرن و او کتب گوتی هین چه بیجم بیجم والله ملیارک و 800 میلیون مروف تابعیت ایکی بن پشتی چار قرنا بلو کرم که تخوب که رزاوی منافسایی بکه و کتبه که چکه و بجه که از دی خلکی بخو کشم 14 قرنا اف مروفه خود قدر دای پیغمبر خود علیه الصلاة و سلام نبس روشه که نبس حفتیه که بلکی وحی وخری هرش ما در برینه بکتن بجه ایکی تکسیر بیشتر سوی روشه بلاش ایکی خار رده تا خلکی بلاش ایکی در کیفه خوصت کتن که پتر مالا خو ملت خو خلکی خو بری عبدتا پیغمبر خو علیه الصلاة و سلام ببینید خیر السلام علیکم و رحمت الله و برکاته